كيف أدعوك وأنا أنا وكيف أترجائي منك وأنت أنت إلهي إذا لم أسألك فتؤتيني فمن ذا الذي أسأله فيؤتيني إلهي إذا لم أدعوك فتستجيب لي فمن ذا الذي أدعوه فيستجيب لي إلهي إذا لم أتضرع إليك فترحمني فمن ذا الذي أتضرع إليه فيرحمني إلهي فكما فلقت البحر لموسى عليه السلام ونجيته أسألك أن تصلي على محمد وآله وأن تنجيني مما أنا فيه وتفرج عني فرجا آجلا غير عاجل بفضلك ورحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد وأجل فرجه سڈی چو ہر بندہ ہر شاہ نال مقروض ہے آل محمد دے ابدی احسانات دا حل جزاء الاحسان الا الاحسان قرض ادا کرو صلوات باواز بلند پڑھو سید فرمان معصوم ہے دہاڑے معاشر دے روشن و سیوں بندے دا چہرہ جڑا زندگی ساری ذات تے کھلے رو نال درود پڑھدا رہیا ہوئے اللہم بندے ڈھیر بیٹھے ہوئے سلوات دا پڑھنا عبادت ہے سارے باجماعت سلوات ادا کرو سیدان دی ذات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون صلوا ثم الصلاة والسلام على النبي الله أمي الله هادي المهدي کوکبِ دری احمد المکی و محمد المدنی صلو علیہ وسلم تسلیما و صلوا اما بعد بسم اللہ الرحمن الرحیم وَسَلْ مَنْ اَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلْنَا وَسَلَوَا نعرِ تکبیر سارے حضرات مل کے عبادت شامل تھی وہ نعرِ تکبیر نعرِ رسالت سارے بولو نعرِ رسالت نعرہ حیدری ہاتھ بلند کر کے حیدری صلوات بر حسین علیہ السلام اللہم قبل اس دے کہ میں پاک ذکر شروع کرا پرانے مومن بیٹھے ہوئے سارے جان دے ذکر دی کچھ ترتیب ہونی چاہیے دی جڑے پیچھو بیٹھے ہوئے شفقت کرو ادھر سامنے لگے ہو تاکہ صف درست ہو ونجن تو سم بھی کوشش کرو جنال علی پچھلے اٹھی کے لگیا ہونا سارے اٹھی کے لگیا ہو تو سم انہا کو نہ تو آپ کو بھی آؤں اوہی لگیا سن تو سم بھی آؤں سامنے جگہ خالی پہیے تھے جڑے پچھو بیٹھے ہوئے گاں ونجھو تاکہ شام دا ٹائم میں جڑے صحیح کڑھن گئے نو بھی والا سے دعا ہے خلاق عالم عبادت قبول فرماوے سمندر دے درمیان پتھر دے پیٹ
حقیر جہاں کیڑے کو وقت تے رزق دیمن الرازق، مومنین کو اپنے سوا کسے دا محتاج نہ کرے، عظیم ذکر دا صدقہ مالک بے رزقوں کو رزق دے وے، بے اولادوں کو اولاد دے وے، مالک بیماروں کو شفا کاملہ دے وے، مالک سارے حقیقی وارث بادشاہ کائنات حجت خدا دا جلد ظہور فرمان، عراق یمن اور شام دے مومنین کو مالک دشمن تے فتح نصیب فرمان، اللہ دی مرضی دے بغیر نہ بولن والا نبی، وجہ تخلیق کائنات حسین دا نانا پیا فرمائیں دے، دنیا والے یاد رکھو اس دنیا دی زندگی تو لے کے جنت دے داخلے تک سات مقامات ایسے ہیں جتھا ہر مومن کو ولایت علی قدم قدم تے فائدہ دے سی، توجہ راوے بھی توجہ راوے نہیں آرسا جناب دے سر چاونا دیکھنا میرے پاس ہے، دور دا سفر کر کے حاضر ہویا تے سارا دن دے تھکے ہوئے ہو سو، ماشاءاللہ جتنے بہ گئے خالص کھڑے بچ گئے ہو، دل چاندے بھی چار جملے ہوں دی فضیلت دے پڑے وننے دی فضیلت دے نا قرآن ہے، اللہ دے نبی پیا فرمائیں دے سات مقامات ایسے ہیں ولایت علی قدم قدم تے بندے کو فائدہ دے سی، سائل نے پوچھا مولا سات مقامات کیڑے کیڑے، اللہ دے نبی فرمایا سب تو پہلا مقام ہے دنیا، مالک دنیا چ ولایت علی دا کیڑا فائدہ ہے، معصوم فرمایا سن دنیا چ ولایت علی دا فائدہ اے ہے سانس ہر بندہ گھندے، ساہ ہر بندہ گھندے، اللہ دے نبی پیا فرمائندے در حقیقت زندہ ہوئے لوگ ہیں جنہاں دے سینے ولایت علی تو منور ہیں، کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی، میں تو سمجھا اتنا کہ بیٹھے جنہاں دے سینے ولایت علی تو منور ہیں، زندہ ہوئے جڑے ولایت علی رکھ دے، یعنی سانسوں کے سلسلے کو نہ دو زندگی کا نام، جینے کے باوجود بھی کچھ لوگ مر گئے، سرچ میں بھائی سرچ میں لکھ دے، پڑھے لکھے لوگ اندازہ نہ سلجھے ہوئے ذہن اندازہ کے نہ ہر ذہن نہ میں کو سن سکتے نہ برداشت کریں دے، سلجھے ہوئے چہرے سلجھے ہوئے لوگ سن دیں پسند بھی کر دیں، ہر بندہ ساہ گن دے، زندہ ہوئے جڑا ولایت رکھ دے، مولا دوجا مقام کیڑا ہے جتھا ولایت علی فائدہ دے سی، معصوم فرمایا دوسرا مقام ہے جڑا موت واقع ہوندی، مولا موت لے کیڑا فائدہ ہے، اسے گل دا سوال علی بادشاہ کو لے کیتا گیا، ایک بندے علی بادشاہ کو پوچھا مولا مومن دی موت تیری آسان کیویں تے منافق دی موت تیری مشکل کیویں، علی ابن ابی طالب دے پاسے دیکھ کے فرمیندے میں سنیاں میں علی ابن ابی طالب ہاں، جڑا بندہ جاگدا بیٹھے بندہ اٹھے مقدر دا ڈھلا یا ہی منافق، علی دے سامنے کھڑا تھی کہہ دے یا علی تساں تا کہ جو میں ابو طالب دا پتر ہاں، میں جان دیو میں کہتا پتر ہاں، اللہ دا جلال علی دے چہرے تے ظاہر تھے، اندے پاسے دیکھ کے فرمیندے نے سن بار بار جو پیا دے میں جان دیو میں کہندا پتر ہاں، علی فرمیندے نے جیندا پتر ہیں اوندا نا نساں جیندا سدویں نے اوندا نا نساں، توجہ ہے بھائی جن کا پتر ہیں ان کا نام دسا یا جن کا سدوین ہے ان کا نام، وہ یا علی دسو مومن دی موت آسان کیویں، بزرگ کو پوری توجہ آسان کیویں، علی فرمائیں دن سورہ یوسف کو پڑھ، میں رو دیکھو بھائی ساری زندگی کوشش کی تھی میں کیسٹا نہیں پڑھیا، محنت کی تھی زاکری چار بہ گئے ہو تو چار غور نال سنو، میرے مقصد پورا ہو ویسے، لیکن جتنے بیٹھے ہو ہما تن گوش ہو کے توجہ میرے پاس رہے، بات جھنڈیر دی نہیں بات تفسیر دی، بات عمران دی نہیں بات اللہ دے قرآن دی، اللہ دے قرآن پہ آدھے، علی فرمائیں دے سورہ یوسف کو پڑھ، سورہ یوسف اچھ اللہ پہ فرمائیں دے قرآن دی رونا، علی مسئلہ سمجھے، علی فرمائیں دے ایک دن زلیخہ کو عورتاں تانے دیتے جو یوسف غلام آئی نوکر آئی تو بھول گئی ہیں، وہ کہ میں نہ بھولی کل صبح لے میرے محلے چوائے، اللہ دا قرآن دے عمران نہیں پیادا، اگر عمران آپ آکھے تو عمران دا قتل واجب، اگر قرآن آکھے تو پھر قرآن دی بات ماننا واجب، سرچ ویٹ کے میرے پاسے، علی پہ فرمیندن جناب یوسف کو گزارے سامنے
عورتیں گڑتی ہے ایک چھری ایک فروٹ ہتھیں دے دیا رہی ہیں یوسف دو ہاتھ بھی کٹی گئے پھل بھی کٹی گئے پتہ نہ لگا علی فرمیند نے سیم یہ حالت آدھی ہے مومن دی بوقت موت انو موت آدھی ہے انو مومن کو زیارت میں علی کرویں نا جیڑا بندہ جاگے عمران نال بولے بھائی سر چویا لکھا میرے پاس سے انو موت آدھی ہے انو مومن کو زیارت میں علی کرویں نا پتہ نہیں لگتا موت واقع ہو ویندی ہے تو جو بھائی اللہ دا نبی فرمائے دوسرا مقام جنہ بندہ مردہ پہ آؤ توجہ بھائی تیسرا مقام جنہ بندہ قبر چوین دے سوال جواب ہوں گے اللہ دا نبی فرمائے چوتھا مقام جتے ولایت علی فائدہ دے سی جنہ بندے قبر آئیں چو اٹھائے ویسے توجہ راوے بھائی توجہ راوے جنہ بندے قبر آئیں چو اٹھی سن سائل نے سوال کیتا مولا اتھا کیڑا فائدہ ہو سی اٹھین دے ویلے اللہ دا نبی پیا فرمائیں دے سنو معاشر دے میدان جنہ بندے مردے زندہ ہو سن تے قبرائیں چوٹھی سن معصوم فرمائیں دے نا ہر مرنے والا بغیر کفن دے اٹھی سی علی آلا کفن نال اٹھی سی کیا بات ہے بھائی کیا بات ہے ہر مرنے ہر مرنے والا بغیر کفن دے علی ولی اللہ پڑھنے والا کفن نال فرمایا پنجواں مقام جتھے ولایت علی فائدہ دے سی اللہ دا نبی پیا فرمائیں دے جدہ اللہ دی عدالت دی پیشی ہو سی تے منادی اللہ ندا دے سی پکار دے سی عدالتیں جی پیشی واسطے پکار ہوں دی ہے نا تے اللہ دی پیشی ایک پکار ہو سی نا معصوم فرمائیں دے پکار ہو سی اس سے لے فائدہ دے سی یا رسول اللہ اس سے لے ولایت علی کیڑا فائدہ دے سی بندہ ہوئے علی ان ولی اللہ پڑھنا اللہ تے جملے تے بولے نہیں ہو نہیں سکتا معصوم فرمایا سنو جنا اللہ دی بارگاہ وچ پکارو سی ہر بندے کو ماں دے ناں نال پکارا وے سی ولایت والے کو پیو دے ناں نال پکارا وے سی ہر بندے کو ماں دے ناں نال ولایت والے کو پیو دے نا نال راضی بیٹھے ہو سر چوائے بھائی میں تو سمجھائی بھی تھکے ودے میں سارا ڈین دے مجلے سے ہی کیونکہ تھک وجنا بھی تک آ بشریت لیکن ایک قوم کدی تھک نہیں سکتی جنہ ماواں دی جھولی تو علی ان ولی اللہ پڑھنا سکھا ہوئے تھک دن شیا معصوم فرمیندن چھواں موقع جتے ولایت علی فائدہ دے سی معصوم فرمیندن جنا اعمال نامے چیک ہو سن قبول اس سے دے حسین جنے اما عملہ تے علی و ولی اللہ دے مہر حسین مولا ستمہ مقام اللہ دا نبی فرمائے دے ستمہ موقع جتے ولایت علی فیدہ دے سی اوہ سی پل سرات جگائے بھائی جگائے بھائی جگائے آج جن دی شہادت ہے نا امام موسیٰ کاظم اس سے بادشاہ دے بیٹے ہیں مشہ دے والی رضا بادشاہ اتنی رضا بادشاہ دا فرمان پیا سنیں جگائے بھائی نیاز حسین رضا بادشاہ دا فرمانے رضا بادشاہ بیٹھن مامون دے دربار سنن تے ارادہ ہے سہی رضا بادشاہ بیٹھن دربار آخری بات ختم مامون دے رضا سمجھ نہیں آندی ایک حدیث دی معصوم فرمائے کیڑی حدیث دی وگڑی اللہ دے نبی دے فرمانے یا علی انت قسیم النار والجنہ یا علی تو جنت تے دوزخ دا قاسم میں تقسیم کرنے والا ہے توجہ بھائی علی دا بیٹا فرمائیں دے کیڑی گل سمجھ نہیں ہوں اگر رضا سمجھ اس گل دی نہیں آئی جنت دا مالک تا اللہ ہے مالک تا اللہ ہے تقسیم علی کیویں کرے سی رضا فرمایا اگر آکھیں تو میں تینوں سمجھا چھوڑوں وہ کہ مولا سمجھاؤ رضا بادشاہ فرمائیں دے میرا دادا علی معاشر دے میدان وچ پلے سرات تے ونج کے کھڑا ہوئے سی جیڑا بندہ آندا پیو سی علی عمال نامے چیک کرے سی جیندے عمل چنگے ہو سن انہوں جنت جیندے برے ہو سن انہوں کو جہنم مامون سمجھ آ گئی ہے وہاں کا جیہ سمجھ آ گئی ہے ہون مشہد دوالی کرسی تو اٹھے گھارا لے پاسے قیامت قیامت خیل جملے جیڑا رضا نے اتھے آکے پہر نکلیں ابو سلط حروی امام دا نوکر قدمت دھائے پہ قدمت دھائے کیا دے مولا تو سمجھاون دی کیا بات ہے جڑا مولا کو کہتا نا تھوڑے سمجھاون دی کیا بات ہے مولا فرمیندن جڑا اوندا عقل ہائی او دے عقل مطابق میں جواب دے چھوڑے اگوں ہائی ابو سلط حروی میں نیا پاگل ہوندا تو چپ کر ونیا
ابو سلط حرویہ امام دا نوکر پیرا تے ڈھائے پئے، پیرا تے ڈھائے کے آدھے مولا اے تہاڈے جواب دا انداز دسیں دے، جو جواب اگئی ہے توجہ بھائی توجہ بھائی، جواب اگا بھی ہے وہ گجیا سیں جواب اگا ہے، مولا فرمیندے مولا فرمایا ہاں ہے قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا جواب کیا ہے، مولا فرمیندے او جواب ہے او دے عقل دے مطابق، اگر توں آکھے تے میں تینوں تیرے عقیدے مطابق جواب دیواں چا، ابو سلط نے کہا دے مولا جواب دیو، اللہ دے نبی دا سچا جانشین نجف دے والی دا پوترا رضا بادشاہ فرمیندے سن اس نو میں آکائی جو میرا دادا کھڑسی پولے سرات تے تے چیک کرے سی عمال نامے، جگہ نہیں آدھو سائن چیک کرے سی عمال نامے، جہن دے عمال نامے چنگے انو جنت، جہن دے برے او کو جہنم، علی دا پوترا فرمیندے ہن تیرے عقل مطابق جواب پیا دے نا، میرے دادے علی نو کیڑی لوڑ کہندے عمال نامے چیک کرن دی، دادا علی پلے صراط تے کھڑا ہوئے سی، جیڑا بندیا سی علی متھا پڑھ کے دے گن سی جہنم نو آکھ سی اے تیرے تو لے لے، اے میرے کو میرے پاس آن دے، توجہ ہے بھائی توجہ ہے، اے تیرے اے تے دے ایک تو رکھ، اے میں دے ایک میں دعا مان دے، توجہ ہے سائیں، سات مقامات ایسے ہیں جتھا ولایت علی قدم قدم تے انسان نو فائدہ دے سی، اے ذاکران دیاں گالیں میں سن کے ٹال نہ چھوڑیوں، میں نہ پیادا عمران نہیں پیادا، قرآن ناطق حسین دا نانا پہ آ دے، یا علی کوئی بندہ اگر کعبے دا لڑ پکڑ کے مر ونجے اگر تیری ولا نہیں رکھدا کتے دی موت موئے، توجہ ہے میرے پاس بھائی، آپ نہ پہ آ دے، اور قیمتی چیز ہے ولایت علی، یہ حفاظت کیتی کرو قدم قدم تے حفاظت کیتی کرو، یہ قیمتی ہے، اس ولایت نو بچاون دی خاطر رول گئیاں علی دیاں دھیاں، کیا بات بھائی، میں پیادہ ولایت کو بچاون دی خاطر رول گئیاں، رول گئی او بی بی جڑی ماں دی قبر تے رات لے ویندی ہے، ماتمی ہے نا کہ نبی دے پوتر نہیں رولے جی میں علی دیاں، او بسم اللہ کرا او بسم اللہ، میرے وڈے بھائی تشریف گنین شبی انشاءاللہ برآمد ہو سی، میں پیاداں لٹیاں گئیاں علی دیاں دھیاں، کنا بندہ سمجھا کنا نہیں سمجھا، دھی امیر دی ہووے یا غریب دی، دھی امتی دی ہووے یا سید دی، ہر دھی پے کے گھر چوں دو چیزاں حسرت نال گھن دیئے، حیاتی ہووی دھی زندہ ہووے تا پے کے گھر چوں عید گھن دیئے، جدہ مر ونجے تا وط پے کا کفن گھن دیئے، ایڈی غریب علی دی دھی جدہ عید لونی آئیس تدہ بابے کو ضرب لگ گئی، جدا کفن گنن دا ویلا آیا تدا شام وچ پیکے ہی ختم ہو گئے، جدا فضا دا وین آندا اکبر قبر چھوڑ پالن والی ماں مر گئی، اللہ دھیاں دے پردے کرے جی، بسم اللہ، علی اکبر دی شادی دے زیور پا کے جتنے ماتمی بیٹھے ہوئے بزرگ بیٹھے ہوئے ہوں سر چوے نیاز حسین دیکھنا میرے پاس، لیاقت بھائی درجات بلند ہو میرے بزرگ خاتم مذاکرین ملک فدا حسین جھنڈیر مرحوم دے، اے انہاں دے لفظ پہ پڑھدا، وہ فرمیندے رہندے ہیں عرب دا ایک رواج آئی، اگر عرب دے وچ کسے وڈے امیر دے پتر دی شادی ہویا نا، اس گھر دے پردہ دار سونے اور چاندی دے زیور نویں بنویندے ہیں، ہر گھر دا رواج نہیں وڈے امیر دا رواج، وہ فرمیندے رہندے ہیں جس لئے جوان دی بارات چڑھیا نا، جڑے گھر پرانے زیور ہوندے ہیں وہ سارے لہا کے کمیاں کو ویل گڑیندے ہیں، نویں زیور پا کے بارات نال ٹردے ہیں، جے رو سنگو تو جملہ ہی ہوئے
ڈاڈے اور فرمیندے رہندے نے یار ہن دین دو پار ہن تے آئے حسین دے اکبر دی جن چڑھیے علی دیاں دیاں پرانے زیور لہا کے اکبر دے کمیاں کو دتے نویں زیور اکبر دی شادی دے پائے جی کرام میں ہزار بار آکھاں شرما کے نہیں رونا وین کر کے رونا علی دیاں دیاں پرانے زیور لہا کے اکبر دے کمیاں کو دتے نویں زیور اکبر دی شادی دے پا کے کٹھے بھرا دے سران دیا کھڑی ہولے ہولے آدھی کھڑی ہے آ انتل حسین کٹھا راہ خدا منڈا صاحب مدینے والا حسین تو ہیں ہن ناوے جنو پنجی رجب دے نہیں بھی ہن ناوے ہو اپنی قسمت نو آ کے پنجی رجب دے نہیں ہے ایو تو ٹائم آ جنہ موسیٰ کاظم دیاں دیاں دے وین آندے ہیں سر جی کا کر گناہ دی معافی منگ ماں حسین دیاں سو عطا کرے سی کٹھا راہ خدا منڈس مدینے والا حسین تو ہیں دوسرا وین کر کے آدھی منڈس جے کو اما اوکھا پلین دی رہی وہ حسین تو ہیں تیسرا وین کر کے آدھی منڈس جیڑا پر جبریل تے سمد آئی وہ حسین تو ہیں کٹے گل چوا جاندی ہے وہ غریب میں ہم تیں سارے سوال پوچھن مینو ہکے گل دا جواب دے آ انت آلیا جن دا سورج حیا کیتا مدینے آلی آلیا تو کیا بات ہے جڑے وین کر کے روند بجی بسم اللہ دیاں محمد دیاں راضیوں مدینے آلی آلیا تو جڑے ماتمی بیٹھے ہوئے نا سار چھے ویا دکھا ہے میرے پاس ہے ایویں کٹھے ہوئے بھیرا کو ڈٹھس بے کفن ستا بی بی آدھی من تیرا او ویلا یاد ہے جڑا عید دا دن آئی تے آکھا یما سارے کپڑے اما کھائی تیرے کپڑے درزی کولن اج اما دے لفظ نین مکے جبریل جنت چو پوشاک انگین آیا کٹے گالی چو آواز آن دیئے اے وقت یاد ریوامن دا مقصد کیڑے حیاتی یو بھی ڈڑا وین کر کر رون دا بیٹھے ویلا یاد کیوں ڈیوائی آئی اچھا وین کر کے آ دیئے اس واسطے یاد ریوائیم تو بھی وہ حسین ہے میں بھی اس سے بطول دی دھیا بی بی آدھی تو بھی وہ حسین ہے میں بھی بطول دی دھی ہاں بی بی آدھی جنت بھی موجود ہے درزی بھی موجود ہے آدھی وہ بھی رو کے آدھی اگر آنکھیں بے کفن جو ستا پی ہیں اسے درزی کو لاج کفن منگا دے ہاں سید آزم دلہ اس طرح پیئے آواز آدھی تکلیف نہ کر جنہ انگل کٹ گی دیئے کیا بات ہے جڑے وین کر جی بسم اللہ میں ہزار برک جنہ انگل کٹ گی دیئے جنہ انگل کٹ گی دیئے نا او میری کفن رہن دے سن بھرا دے سران دیا کے وعدہ کی تس حسین تڈاں ولساں جڑا حسین زندہ باد ہو سی یزید مردہ باد ہو سی جڑے ماتمی بیٹھے ہوئے نا بھرا بے کفن ستریا بھین بغیر چادر دے شام تر گئی درجات بلندوں میں ناغذ سید نسیم عباس رضوی مرحوم دے انہاں دا لفظ فرمین دے راندے ہیں جڑا بے کفن آئی اج بھی کائنات نو کفن پیا تقسیم کریں تے جڑی چھتری شاہ رہے ہیں چادرہ منگ دی گئی ہے اج بھی ہوں دے دروازے تے چادرہ ٹنگی ہوئی ہیں بی بی دا حکم ہے کوئی پردہ دار میری قبر تے بغیر چادر دے نا وے جڑے ماتی بیٹھے بیرا کو نال وعدہ کر کے ٹور پئی کوفہ حیاتیو بھی کربلا تو کوفہ 45 میل انہا 45 میل ایچ سادات دا 43 قضیہ میرا پڑھنا سوکھا تو رسولنا سوکھا 45 میل سیدن دا 43 قضیہ سوال کر سکتے ہو عمران دا صاحب قضیہ کیویں تھا ہیں زندگی دراز ہوئے شاعر اہل بیت بشیر حسین غمخار دی جتنے ماتمی بیٹھے ہوئے سارے گھر دا شاگرد میرے بزرگان دا بشیر غمخار سرے کی زبان دا شاعر ہے حیاتیو بھی انہوں نے 17 چھے دسے جو قضیہ کیویں تھا ہیں اگر سنو برداشت کرو تو میں پیش کر دوں 17 غمخارہ دے کربل تو گھن کے شام توڑی این حد تین وقت ستیندہ گئے جیڑا مہری اٹھ تو بال جھنے اکو پچھلا اٹھ لتڑیندہ گئے پتہ نہیں یار بندہ کیڑے جے کو جملے سمجھنا سنڑے وین کر کے رومن دیا کربل تو گھن کے شام توڑی این حد تین وقت ستیندہ گئے جیڑا مہری اٹھ تو بال جھنے اکو پچھلا اٹھ لتڑیندہ گئے اس رنگ نال حیاتیو بھی قضیہ تھیندے رہے بھائی جن قضیہ ہوندے رہے سوال کر عمران نسا قضیہ تو ہو گئے تے قبراں کیویں بنیاں عبداللہ نامے کوفہ دا وسدا زمیندار عبداللہ دے میں صبح لے میرے فرات دے کنارے تے کچھ رقبہ آئی
ਜਿਵੇਂ ਜ਼ਮੀਨਦਾਰ ਆਪਣੀਆਂ ਜ਼ਮੀਨਾਂ 'ਤੇ ਵਹਿੰਦੇ ਨੇ। ਇਹ ਆਦੇ ਮੈਂ ਘੋੜੇ 'ਤੇ ਚੜ੍ਹਾਂ, ਬੇਲਚਾ ਮੇਰੇ ਕੋਲ ਆਈ, ਇਹ ਆਦੇ ਮਰਵੰਜਾ ਹਾ, ਉਹ ਮੰਜ਼ਰ ਮੈਂ ਨਾ ਵੇਖਾਂ ਜਿਹੜਾ ਮੈਂ ਕੂਫੇ ਤੋਂ ਬਹਿ ਰਾਇਆ। ਮੈਂ ਡਿੱਠੇ ਅਚਾਨਕ ਜੰਗਲ 'ਚ ਇੱਕ ਬੱਚੇ ਦੀ ਲਾਸ਼ ਪਈ ਆਈ। ਇਹ ਆਦੇ ਮੈਂ ਝੁੱਕ ਕੇ ਡਿੱਠੇ ਤਾਂ ਬੱਚੇ ਦੇ ਸੀਨਾਂ 'ਤੇ ਘੋੜਾਂ ਦੇ ਸੁੰਭਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਆਏ। ਇਹ ਆਦੇ ਮੈਂ ਕਬਰ ਬਣਾਈਏ, ਬੱਚੇ ਦੀ ਲਾਸ਼ ਦਫਨ ਕੀਤੀ। ਇਹ ਆਦੇ ਦਫਨ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਪੱਥਰ 'ਤੇ ਲਿਖੇ ਜੋ ਕੋਈ ਮੁਸਾਫਿਰ ਬੱਚਾ ਆਈ। ਇਹ ਆਦੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੱਥਰ 'ਤੇ ਲਿਖ ਛੋੜੇ ਨਾ ਤਾਂ ਨਿਸ਼ਾਨ ਬਣਾ ਛੋੜੇ। ਇੱਕ ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਮੇਰੇ ਕੰਨਾਂ 'ਤੇ ਪਈ ਹੈ, ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਜ਼ਮੀਨਦਾਰ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਦਫਨ ਕੀਤੀ, ਮੈਂ ਬਤੂਲ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਾਮੇ ਨਾ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਯਾਰ, ਮੈਂ ਤਾਂ ਸਮਝਾ ਇੱਥੇ ਕਿ ਮੈਂ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਬਾਰ, ਜ਼ਮੀਨਦਾਰ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਦਫਨ ਕੀਤਾ ਈ, ਮੈਂ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਾਮੇ ਨਾ। ਇਹ ਅੱਧੇ ਮੈਂ ਅੱਗਾਂ ਵੱਧਾਂ, ਬਈ ਲਾਸ਼ ਪਈ ਆਈ, ਇਵੇਂ ਦਫਨੈਂਦਾ ਆਇਆ, ਸੁਣ ਸੋ ਦਫਨੈਂਦਾ ਆਇਆ। ਇਹ ਅੱਧੇ ਜਿਹੜਾ ਚੌਥੀ ਲਾਸ਼ 'ਤੇ ਪਹੁੰਚਣ ਨਾ, ਹੁਣ ਪਹਿਲੇ ਕਬਰ ਬਣਾਈ ਹੈ ਬਾਈ। ਇਹ ਜੁਮਲੇ ਹਨ ਜੇ ਕੋ ਮੂਮਿਨ ਕਬਰ ਦੇ ਕੰਧਾਂ ਤੱਕ ਰੋਸੀ। ਇਹ ਅੱਧੇ ਮੈਂ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਜੋ ਲਾਸ਼ ਕੋ ਚਾਹਵਾਂ, ਜਾਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਉਸੇ ਬੀਬੀ ਦਾ, ਖਬਰਦਾਰ ਹੱਥ ਨਾ ਲਾਵੇ। ਮੈਂ ਆਖਿਆ ਬੀਬੀ ਦਫਨ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕਰਨਾ ਜ਼ਰੂਰ ਹੈ, ਜਿਹੜੇ ਅੱਗੇ ਦਫਨੇ ਨਹੀਂ ਉਹ ਪੁੱਤਰਾਂ ਨੇ ਸਾਡੀ ਧੀ ਹੈ, ਹੱਥ ਨਾ ਲਾਵੇ ਸੈਯਦ ਜ਼ਾਦੀਏ ਕੋ ਮੈਂ ਬਤੂਲ ਆਪ ਦਫਨ ਕਰੇ। ਅਜਰਕੁਮ ਮਿਨ ਜ਼ਹਰਾ, ਅਜਰਕੁਮ ਮਿਨ ਸੈਯਦਾ, ਇੱਕ ਮੈਂ ਬਤੂਲ ਆਪ ਦਫਨ ਕਰੇ ਸਾਂ। ਕੂਫਾ ਦੇ ਬਾਹਰੋਂ ਆ ਕੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਬਾਰਾਤ ਰੁਕ ਗਈ। ਦੁਆ ਕਰੋ ਮੈਂ ਚਾਰ ਵੈਣ ਤੁਹਾਡੀਆਂ ਝੋਲੀਆਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਲਵਾਂ। ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਵੇ, ਸ਼ਾਮ ਦਾ ਟਾਈਮ ਹੈ, ਝੋਲੀਆਂ ਫੈਲਾ ਬਹੋ ਅੱਜ, ਕਿਉਂਕਿ ਇਮਾਮ ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਯਤੀਮੀ ਦੀ ਨਿਵਾਰ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਾਰਾ ਦਿਨ ਹੋ ਸਕਦੇ ਕੋਈ ਮੂਮਿਨ ਮੁਕਾਨ ਨਾ ਦੇ ਸਕਿਆ ਹੋਵੇ, ਹੁਣ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ। ਅਗਰ ਆਂਸੂ ਆਵੇ ਸੀ ਤਾਂ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਦੁਆ ਕਰਕੇ ਲੱਗੀ ਵੇ ਸੀ। ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਕਮੀਨੇ ਦਾ ਲਿਖੋ ਆ, ਪਰਵਾਹ ਨਾ ਮਿਲੇ ਸੱਜਾ ਰੋ ਕਜਮ ਬਾਜ਼ਾਰ ਨਹੀਂ ਸੱਜ, ਬਿਮਾਰ ਨੇ ਰੁਕਾ ਪੜੇ ਰਾਤ ਨਾਲੋ ਵੱਧ ਪਈਏ, ਜਿਵੇਂ ਜੋ ਮੋਰੀ ਮਾਮਲੇ ਚ ਬੈਠੀ ਆਈ, ਬੀਬੀ ਆਦੀ ਹਯਾਤੀ ਹੋ ਵੀ ਰਾਤ ਕਿਉਂ ਵਧੀ, ਸਯਾਦਾ ਦੇ ਅੰਮਾ ਹੀ ਦਾ ਪਰਵਾਹ ਨਾ ਮਿਲੇ ਜਮ ਬਾਜ਼ਾਰ ਨਹੀਂ ਸੱਜੇ, ਗੂੰ ਬਾਜ਼ਾਰ ਹੈ ਤੂੰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਹੈ, ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਹੈ ਮੇਰੇ ਪਰਦੇ ਕੋਲ ਨਾ ਰੋ, ਜਿਹੜਾ ਵਤਨ ਤੂੰ ਤੁਰੀਆਂ ਏ ਮੇਰੇ ਨਾਲ ਹੁਸੈਨ ਫੇਰਾ ਵਾਦਾ ਕੀਤਾ, ਮੈਂ ਕੋ ਆਖਾ ਜਮਾ ਦੀ ਜਾਈ, ਜਿਹੜਾ ਕੂਫਾ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਅਬੂਰ ਕਰੇ ਸੈਨ, ਲੋਕ ਮਕਾਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ ਤੇ ਹੁਸੈਨ, ਐਸੇ ਲੈ ਜੇ ਕੁਰਾਨ ਦੀ ਕਿਰਤ ਕਰੇ ਸਾਂ, ਲੋਕ ਮਈ ਦਿਰ ਵੇਖ ਸੈਨ ਤੇਰਾ ਪਰਦਾ ਬਚ ਵੇ, ਸ਼ਰਮਾ ਕੇ ਨਹੀਂ ਯਾਰ ਸ਼ਾਮ ਦਾ ਟਾਈਮ ਹੈ, ਐਸੇ ਲੈ ਜੇ ਕੁਰਾਨ ਪੜ ਸਾਂ, ਬੀਬੀ ਆਦੀ ਪਰਦੇ ਕੋਲ ਨਾ ਰੋ। ਬਾਈ ਜਾਨ ਕੁਝ ਆਦਿਨ ਜੋ ਤਰੇ ਡੀਂ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ, ਕਈ ਆਦਿਨ ਤਰੇ ਘੰਟੇ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ, ਮੈਂ ਆਦਾ ਤਰੇ ਡੀਂ ਨਾ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਤਰੇ ਘੰਟੇ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ, ਰੁਕੀ ਤਾਲੀ ਦੀ ਧੀ ਇਹੋ ਬੀਬੀ ਆਈ ਜਿਹੜੀ ਮੁਸੱਲੇ ਤੱਕ ਵੰਜੇ ਆਦਾਈਆਂ ਦਾ ਸਹਾਰਾ ਖਿਲਦੀ ਆਈ, ਰੱਬ ਗਵਾਹ ਤਰੇ ਡੀਆਂ ਦੇ ਬਾਅਦ ਦਾ ਪਰਵਾਨਾ ਮਿਲੇ ਸਜਾਦ। ਅਕਬਰ ਦੀ ਬਾਰਾਤ ਦੇ ਇਸਤਕਬਾਲ ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਮੁਕੰਮਲ, ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਕੁਆਖ ਅਕਬਰ ਦੀ ਜਾਨ ਖੇਲਾ ਵੇ, ਮਾਤਮੀ ਉਹ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰ ਆਈ ਪਰਦੇ ਨਾਲ ਪੜਨ ਦਾ, ਆਦੀ ਅਕਬਰ ਦੀ ਜਾਨ ਦਾ ਪਹਿਲਾ ਮਹਮਲ, ਪਹਿਲਾ ਮਾਮਲ ਵੇਣ ਦਾ ਆਈ ਸਾਂਗ ਫੇਰਾ ਦੀ ਆਈ, ਹਯਾ ਦੀ ਉਹ ਵੀ ਤਰਤੀਬ ਆਈ ਫੇਰਾ ਨੇੜੇ ਤੇ ਆ ਭੇਣ ਮਹਮਲ ਚ ਆਈ, ਜਿਹੜਾ ਨੇੜੇ ਤੇ ਆ ਸੌਖਾ ਜਿਹੜੀ ਮਹਮਲ ਚ ਆਈ ਔਖੀ ਆਈ, ਕਹਿ ਕਹਿ ਵੇਲੇ ਆਦੀ ਆਈ ਪੜ ਕੁਰਾਨ ਭੇਣ ਦੀ ਮਕਤਲ ਆ ਗਈ। ਅਜਰਕੁਮ ਮਿਨ ਸੈਯਦਾ, ਅਜਰਕੁਮ ਮਿਨ ਜ਼ਹਰਾ, ਕਹਿ ਕਹਿ ਵੇਲੇ ਆਦੀ ਆਈ ਪੜ ਕੁਰਾਨ ਭੇਣ ਦੀ ਮਕਤਲ ਆ ਗਈ ਆਈ, ਓਏ ਮਾਤਮੀ ਉਹ ਪਹਿਲੇ ਚੌਕੀ ਚਾਰ ਰੁਕੇ ਨਹਾ, ਹਾਜੀਆਂ ਦਾ ਹਜੂਮ ਜ਼ਿਆਦਾ, ਫੁੱਲਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਲੱਥੀ ਹੋਈ, ਭੇਣ ਫੇਰਾ ਉਹਦੀ ਸਾਂਗ ਤੋਂ ਡਿੱਠੇ ਡਿੱਠੇ ਉਸ ਤਾਂ ਫੇਰਾ ਉਹਦੀ ਸਾਂਗ ਤੇ ਅੱਖ ਬੰਦ ਪਈ ਆਉਂਦੀ ਆਈ, ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਆ ਅੱਖ ਬੰਦ ਨ ਕਰੇ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਤੇ ਕਰਮੈ ਬਾਜ਼ਾਰ ਅਬੂਰੇ ਤੂੰ ਜਾਣਦਾ ਏ। ਅੱਲਾ ਦਹੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਕਰ ਜਿਹੜੇ ਵੈਣ ਕਰ ਕਰ ਜੀ ਬਿਸਮਿਲਾ, ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਬਾਰ ਆਖਾਂ ਭੇਣ ਜੋ ਆਖੇ ਕੁਰਾਨ ਪੜ, ਹਯਾ ਦੀ ਉਹ ਵੀ ਫੇਰਾ ਆਈ ਕੋਈ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਜਾਂ ਕੋਈ ਨਾ, ਅੱਖ ਨਹੀਂ ਖੁੱਲੀ ਫਕਤ ਲੱਭ ਹੱਲੇ ਨ, ਲੱਭਾਂ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਤੇਰੇ ਆਖਣ ਤੇ
قرآن سنے دا تے آج مائے بازار وچالے آنکھ نہیں کھل دی میں کو نظارہ لے لے تیرے سر دے کھلے ہوئے اے تے قیامت دا منظر بن گیا جڑے ماتمی بیٹھے سینا پیارا نہ کرے ماتمی او شام دی مکاون قیامت دا منظر ہے اوکھے تے باویں سوکھے پہلا چو قبور ہوئے حیاتی او وی دوجے چوک جلی دیاں دھیاں دے محمل رک گئے ن وقت سجا دی رات ودھی بی بی آدیو ہن کیوں رو دے اما سامنے والا مکان دیکھ بی بی آدی کہندے اما چاچے حبیب ابن مظاہر حبیب دا نام علی دی دھی حبیب دے سانگ دے پاسے ڈٹھے اچا وین کر کے آدی حبیب پھر آکھیں بال میں تیرے نیڑے لٹی گئی اجا جملے نائن مکے یا حبیب دا ایک سات سالاں دا پتر ہے مکان دی چھاتے آئے ڈٹھے کچھ پردہ دار ہیں جڑے زیوراں چ مجبور ہیں کچھ سارے ہیں جنہاں دے دھڑ کوئی نہیں نیزاں تے ایک سارے ہے جڑا قرآن دا پردہ ہے اوے ماتمیو قیامت دا منظر آئی ایک بی بی ہے جن دے والاں چ رات پئی واہندی ہے پتھراں دا میدان میں نہیں بچہ حیران تھی کدے دا کھڑائی یا اچانک علی دی دھی دی نگاہ پئی ہے بی بی آدی بچہ حیاتی ہوئی کہندا پترے آدھے حبیب ابن مظاہر دا بی بی آدھے پوچھ سکدیاں بابا کن گیا آدھے بابا سفر گیا بی بی آدھے لہیا میں تیری کچھ لگ دیاں یہ جملے نوڑ پتھر دے لیو بندہ جڑا ماتم نہ کرے سی جنہ بی بی آکھے میں تیری کچھ لگ دیاں دیکھ کے آدھے بی بی تو ہی سچا دیاں پر جتنے پردادار میرے لگ دین میں سارے انو ویکھے ہوئے اگر تو لگ دی ہوئے آ میں قدی تا ویکھے ہوئے آ علی دی دھی دا اے نروہ جدا وسدی آئیم میں نو کائیں بھی نہ دیتا آدھی میڈا ملائکہ تو پردہ میں بابے نال نہ مل ماتم کرو نا غریبان دے غم میں جی بسم اللہ میں ہزار بار آکھاں یوں حق کے غریبان دے غم میں چلو ماں شرماونا نہیں ہے جتنے ماتمی بیٹھے رہے بی بی آدھی نروہ جدا وسدی آئیم میں نو کائیں بھی نہ دیتا بی بی آدھے بابا کنگی ہے سفر یہ جملے سن سو کنگی ہے سفر جنہیں محنت پسند لوگ بیٹھے ہو میرے دی داکری سن سکتے ہو ہر بندہ مجلس تماش بین نہیں ہوں دا کئی مومنی تائے بیٹھے جنہیں بے ریا ماتمی ہیں قیامت منظر آئی بی بی آدھے پوچھ سکتے ہیں کنگی آدھے کربلا بی بی آدھے پوچھ سکتے ہیں کیوں گیا آدھے بی بی کے دساں آٹھ محرم دا پہلا پا رہی بی بی آسا گیا سے پیو پتر بازار دکان تو میرا پیو خضاب پیا گھندا جو ڈھاڑی خضاب کرے سا اجن دکان تے کھڑے آسے ایک کاسے داو کے خات نتا آئی میرے باپے خات پڑھا خضاب زمین تے سڑ چھوڑا آئی آقا ہے جو ہون خضاب نہ لے سا ہون رات نیمین دی لے سا اے ماتمیوں بی بی آدھے پوچھ سکتیاں کیوں گی آئی آدھے اید پتہ نہیں جدہ بابا گھر آیا بابے میری امانو رسایا جو مدینے آلے پیران دا خط اس علاقے آلے بی بی آدھیے ماں کن گئی یہ آواز آندھیے گھر گھر رہے سن سو جملہ آواز آندھیے گھر رہے بی بی آدھیے ون اپنی مانو آکھ مدینے دی وستی کہہ دینے جڑی تن جان دیے تن سرین دی بھئی اس علاقے آلے حبیب دا پتر گھر دو لتھا یا شمیر نے اٹھ کو چاپک مارا ہے پتھران دا میدان میں نہیں اٹھنے ٹورنا شروع کیتا ہے علی دی دھی مڑ مڑ کے دے دی رہی ہے علی دی دھی دا محمالی میں نکر دے پہنچائی ہے بچہ چھاتے آئے بی بی آدھی حیاتی ہوئی ماں نے بھی آئی ہے ہاتھ بل کے آدھے کہہ دینے میری ماں پی آدھی ہے میری ونی مجبوری ہے بی بی آدھی ہے کیڑی مجبوری ہو پی آدھی ہے میں بی بی زینب دی کنیزہ میں ونی پردہ داراں بیر بدماشاں دا ماحول ہے اجہ لاز لائن مکے یا حبیب دے سارا لی سانگ جھکی ہے آواز آن دیا مانو آگ پردہ چھوڑ زینب بازار آ گئی ہے جڑے ماتمی بیٹھے ہوئے ادھے ہی پڑا مرسیاں جڑے ماتمی بیٹھے ہوئے جڑا حبیب دے جو جانو پتہ لگے جو علی دیاں دھیاں آ گئی ہیں فضا دے قریب آگے آ دیا لسا جو کئی لوٹ پائے گئی ہے جڑا فضا حال لیتے سن سے پورانا ماتم فضا رو کے کھڑی آ دیئے میڈا پیر کو سگائے شاہ پیر کو سگائے زہرہ جا جائیاں بن قیدی آئیاں زہرہ جا جائیاں بن قیدی آئیاں رو کے کھڑی آ دیئے رہیے دروہیاں دے دھی دے دارتے کئی واری گئی ہے ویرن دے سارتے